السلام علیکم دوستو، کیا حال چال ہیں؟ امید کرتا ہوں آپ سب خیریت سے ہوں گے۔ تو دوستو، میں ہوں آپ کا دوست، آپ کا یار محمد اسلم۔ آپ دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل رو بھائی ولاگ، اور آج ہمارے ساتھ ہیں، آپ خود دیکھ سکتے ہو۔ اوہو سنگت، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، تہاکوں طبیعت صحت ٹھیک ہے؟ تہاکوں پتہ ہے میں تہاݙا موٹا برانڈ۔ اڄ آ ڳیا استاد اسلم کول۔ اڄ تھوڑے جیہاں وزٹ کریندے پئے ہیں، مکئی دے استاد دی ݙٹھی سے، کپاہ ݙیہدے ہیں، دھان ݙٹھے سے۔ ہݨ کپاہ ݙیکھݨ ویندے پئے ہیں، او وی تہاکوں چیک کرویندے ہیں اڄ۔ تے دوستو، ساݙا خصوصی مہمان اڄ اساں ایکوں دعوت ݙتی ہے تاکہ اساں اپݨے فارم دا وزٹ کرویندے ہیں ایکوں۔ تے ساݙی جیڑھی کپاہ ہے، جیڑھے زمینداراں دا اساں کم کریندے پئے ہیں، اوندا وزٹ کرویندے ہیں ایکوں۔ تقریباً اڄ بارش ہی آئی ہے، ساݙے کول بڑے زور دی بارش آئی ہے۔ تے سویرے میں جیڑھا اپݨا ولاگ چڑھائے، او تساں ݙیکھ گھدا ہوسی، لاڑ دا ولاگ ہئی۔ تے اے اساں اپݨے آئے ودے ہیں کھیت دے وچ۔ تے اے ساݙا موٹا برانڈ ساݙی کپاہ چیک کریندا پئے، پچھدے ہیں ایندے کول کیویں حال چال ہے، کیا صورتحال ہے تے کیویں کپاہ ہے۔ ایندا وی ماشاءاللہ کچھ خاص تجربہ تاں ہوسی، سپرے وغیرہ ڄاݨدن چنڳی بھلی ہے۔ نہ نہ، جٹ بندے ہیں، اللہ دا بندہ۔ اچھا۔ 24 گھنٹے سپرے کریندے ہیں سارا کجھ۔ ماشاءاللہ۔ تے سئیں، اے ݙساؤ ساکوں کوئی ساݙی کپاہ کیویں کھڑی ہے، کیا صورتحال ہے، کوئی بیماری شماری کوئی ہے تے اساں کوئی سپرے کر سکدے ہیں کو؟ ساوا تیل آئی کو۔ اچھا۔ مکھی سکھی اتنی کائنی تے ہلکی ہلکی سپرے کریسو، ݙٹھے تہاکوں پتہ ہے سارے سپرے والے فون کریندے کھڑے ہیں۔ اچھا، تے کپاہ کیویں اپݨی کھڑی ہے سئیں، ݙیکھو۔ کپاہ ماشاءاللہ تہاݙی ٹھیک ہے یار۔ اچھا۔ چݨواؤ۔ چݨوائی تے ہے، ݙو واری تے چݨوائی ہے۔ بس ہک ٻوٹے نال ترے ترے چار چار سانگلیاں تیار ہن تہاݙیاں۔ اچھا۔ جی ہاں۔ یعنی کہ انہاں نال کوئی مݨ ݙیڑھ مݨ نکل آسی ساݙے خرچے جوڳی۔ تساں سگریٹ پاݨی جوڳی نکل آسی۔ ہاں، سگریٹ سگریٹ جوڳی نہیں، ڈھیر نکلسی ماشاءاللہ۔ اچھا۔ ماشاءاللہ کپاہ تہاݙی ٹھیک کھڑی ہے۔ اوکے۔ اوکے دی رپورٹ ہے۔ اوکے دی رپورٹ ہے، بس مکئی ساݙا لمبی تھئی پئی ہے۔ جیڑھا یار ہے، ساݙا دوست ہے، او کپاہ دے بارے وی ڄاݨدے۔ دھان وی اساں ݙکھیندے تہاکوں اڄ، کیونکہ بارش دا جیڑھا موسم بݨے، بارش ساݙے بڑے زور دی بارش آئی ہے اڄ۔ تے اے تہاکوں نظر آندا پیا سی کیمرے وچ، اے مکئیاں دی تباہی اتری کھڑی ہے، پاݨی وی ڈھیر سارا کھڑے، کپاہ دے وچ وی پاݨی ہے۔ تے بڑے زور دی بارش آئی ہے۔ تے ہیں واسطے اڄ آپاں کپاہ دا وزٹ کریندے پئے، اپݨے کھیت دا وزٹ کریندے پئے ہیں۔ دوستو، آپاں 33333 جیڑھا بیج ہے، او آپاں لائے کپاہ دا۔ ݙو واری آپاں ایکوں چݨوائی کھڑے ہیں۔ رانا آصف۔ ݙو واری چݨوایا، تقریباً کوئی ہک واری 9 توں 10 مݨ نکلی ہے، ہک واری 10 توں 11 مݨ نکلی ہے۔ اے 2 ایکڑ اپݨی کپاہ ہے، دور تک تہاکوں نظر آندی پئی ہوسی۔ اے تقریباً 2 ایکڑ کپاہ ہے اپݨی۔ تے ماشاءاللہ ہݨ جیڑھی بارش آندی پئی ہے، ݙیکھو کوئی بیماری شماری دھل ویسی، کوئی سفید مکھی سے۔ موٹا برانڈ آندا پئے، ایندے کول مزید آپاں پچھدے ہیں بھئی تہاکوں کیویں ساݙی کپاہ کیویں لڳی ہے۔ دھان جی چیک کرویندے ہیں نال، ہݨ پچھے ڄلدے ہیں، دھان چیک کرویندے ہیں۔ کیویں سئیں موٹا برانڈ صاحب؟ استاد جی، ہک تاں اذان مل ڳئی، نماز دا وی ٹائم تھی ڳئے۔ اوہو۔ ماشاءاللہ کپاہ تہاݙی ٹھیک کھڑی ہے، تھوڑی جی مکئی تے اے جیڑھی مکئی دا ایکڑ ہے جیڑھا، اے انہیں تباہی جو لائی ہے انہیں کپاہ نے، اے کیا صورتحال ایندی؟ اے تھی ویسی، بس تھوڑا جیہا ہݨ ایندا دل ٻدھو، کھڑی تھی ویسی۔ کھڑی تھی ویسی۔ تہاݙا ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ تے مکئی تہاݙی لمبی تھی پئی، کپاہ بالکل اوکے کھڑی ہے، پرماننٹ کھڑی ہے۔ ایویں ہلکی پھلکی سپرے مارو ایکوں تے تھوڑی جی بارش توں ہٹسی ول ایکوں چݨواؤ۔ ٹھیک ہو ڳیا۔ چلو دھان دے بارے ݙساؤ ساکوں، جیویں دھان ہے تے کیا صورتحال ہے دھان دی ساݙے دی، کوئی سپرے وغیرہ، کوئی کھاد وغیرہ سٹوں کہ نہ سٹوں ایکوں؟ تے اڄ تہاݙی جیڑھی دیہاڑی ہے، اڄ تاں جیڑھا جیکوں آہدن دیہاڑ، او کتھاں گزری ہے؟ اڄ میں ٹوری پھیری تے۔ ٹوری پھیری تے؟ ہاں۔ اڄ کوئی دیہاڑی نہیں لائی؟ اڄ کوئی دیہاڑی نہیں لائی۔ اچھا، اڄ تاں گھروں پلو کھاندا کھڑا ہوویں۔ نہ، اتنا گھر، یار، یہ گھر نا۔ ہاں۔ تے دوستو، اساں سفر کر کے، کیونکہ مغرب the time تھی ڳیا، اساں نماز ہی پڑھݨی ہے۔ تے موٹے برانڈ کوں پچھدے ہیں، ساݙا جیڑھا دھانج کھڑے، ݙکھاؤ سئیں ساکوں دھانج، تے کیویں ساݙا دھانج کھڑے، او کہ کیا صورتحال ہے، کیا سسٹم ہے ایندا۔ ہاں جی۔ اوویں ماشاءاللہ دھانج تہاݙا ٹھیک کھڑے، پاݨی ساݨی اوکے ہے۔ اچھا۔ بارش ہے، یہ تنا کھڑے، تے ایکوں تھوڑی سپرے کرو، ایکوں تھوڑی منہ ساڑی لڳدی پئی ہے۔ منہ ساڑی ہے؟ ہاں، ہاں۔ سپرے کروں ایکوں ول۔ سپرے کرو تے تلے او داݨے دار پوندی ہے، او ساݙو، اے ٹھیک ہے۔ اوکے دی رپورٹ ہے۔ دوستو، اے اپݨے، اے 1 وگھا میں دھانج لائے سپر کرنل دا، صرف اپݨے کھاوݨ واسطے۔ اے گھر دے کھاوݨ واسطے تہاکوں ݙکھیندا کھڑاں۔ صرف اے گھر دے کھاوݨ واسطے آپاں دھانج دا وگھا لائے، ایکوں چھڑکویسوں۔ تے مزید ݙکھینا جیڑھا 1 کلہ ٻیا خالی تھیا کھڑے ساݙے کول۔ تے اے جیڑھا قلعہ ہے خالی، اڳے تہاکوں ویڈیو ݙکھایا سی، اے قلعہ میں کل تیار کیتے، اڄ بارش آ ڳئی ہے۔ تے ہیں قلعے دے وچ کل شفٹنگ کریسوں ایندے وچ آپاں سپر کرنل دی، سپر کرنل دی، کیونکہ لیٹ تھی کھڑے بارش دی وجہ نال۔ اے زمین اپݨی تیار تھی ڳئی ہے تے کل انشاءاللہ ایندا جیڑھا کیا آہدن پنیری شفٹ کرا ݙیسوں۔ تے ہݨ تھی ڳیا مغرب the time, تے ہݨ آپاں گھندے اجازت موٹے برانڈ کول، ہݨ پڑھدے ہیں نماز۔ تے کجھ آکھݨا چاہو تے سائیں ساکوں ݙسا سڳدے ہو، تے میرے ویورز کوں، میرے سبسکرائبر کوں۔ نہ، بس تساں ساکوں دعاواں یاد رکھݨے، ساݙا چینل نہیں بھلݨا، ٹھیک ہے؟ نویں نویں ویڈیو تہاݙے نال اساں تہاکوں ݙکھائی رکھسوں۔ اڄ دھان ݙکھایا سے، کپاہ ݙکھائی سے، انشاءاللہ جیویں کل پنیری ٻئی لیسوں، ول تہاکوں ݙکھیسوں۔ تے دوستو، مغرب the time تھی ڳئے، نماز پڑھدے ہیں تے جلدے ہیں ہݨ آپاں مسجد دے وچ تے ملدے ہیں تہاکوں ہک نویں ولاگ دے نال، نویں ویڈیو دے نال۔ تب تک دیو ساکوں اجازتاں تے اللہ حافظ۔ اللہ حافظ سائیں۔